ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. ئۇيغۇر تېلېۋىزىيەسىنىڭ بۇ قېتىملىق سۆھبەت پروگراممىسىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مانا بۈگۈن بىز بۇ كۈنلەردە 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى، شۇنداقلا 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى ئوخشاش ئاي، ئوخشاش كۈندە قۇرۇلغان ئىككى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ تارىخىي كۈنلىرىدە تۇرۇۋاتىمىز. مۇشۇ ئىپتىخارلىق مىنۇتلاردا بىز ھۆرمەتلىك پروفېسسور، دوكتور، تۈركىيە تراكىيە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى سۇلتان مەھمۇد قەشقەرلى ئۇستازىمىزنى بۇ پروگراممىمىزغا تەكلىپ قىلدۇق. تەكلىپىمىزنى قوبۇل قىلىپ، سۆھبىتىمىزگە قاتناشقانلىقى ئۈچۈن ئۆزىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، ئۇستاز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئالاھىدە بۇ ئۇيغۇر تىۋىنىڭ مېنى بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش كۈنى مۇناسىۋىتى بىلەن بۇ سۆھبەتكە تەكلىپ قىلغانلىقى ئۈچۈن پۈتۈن بۇ ئۇيغۇر تىۋىدە ئىشلىگەن دوستلىرىمىزغا، قېرىنداشلىرىمىزغا كۆپ-كۆپ تەشەككۈر ئېيتىمەن. سىلەرگە يېڭى-يېڭى مۇۋەپپەقىيەتلەر تىلەيمەن. رەھمەت، ئۇستاز. بۈگۈن بىز بۇ پروگراممىمىزنى باشلاشنىڭ ئالدىدا، باشقىلار بىزدىن «سەن قەيەرلىك؟» دەپ سوراپ قالسا، شۇ شەرقىي تۈركىستاننىڭ ئىگىسى دەپ جاۋاب بېرەلىگۈدەك بىر دۆلەتنى، شۇنداقلا بېشىمىزنى تىك تۇتۇپ قارىيالىغۇدەك بىر بايراقنى قالدۇرۇش يولىدا شېھىت بولۇپ، غازى بولۇپ كەتكەن شۇ ئۇستازلىرىمىزنى، پېشقەدەملىرىمىزنى، ئىنقىلابچىلىرىمىزنى، شۇلارغا ئاللاھتىن رەھمەت، مەغپىرەت تىلەش بىلەن بىرگە بۇ پروگراممىمىزنى باشلايمىز. ھۆرمەتلىك ئۇستاز، مېنىڭ بىلىشىمچە، سىز 1944-يىلى غۇلجا شەھىرىدە مەركەز قىلىپ قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىغا بالىلىق دەۋرلىرىڭىزدە شاھىت بولغانغۇ دەيمەن، ھە؟ شۇ شاھىت بولغان، ئەۋەت. مەن ئۇ جۇمھۇرىيەتتە 47-يىلنىڭ ئىككىنچى يېرىمىدىن تا 49-يىلنىڭ ئاخىرىغا قەدەر ئۈچ يېرىم يىل، يەنى شۇ جۇمھۇرىيەتكە شاھىت بولغان، شۇ جۇمھۇرىيەتتە ياشىغان شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بىرى مەن. پروگراممىمىزنىڭ ئالدى بىلەن سىز شۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىگە شاھىت بولۇش جەريانىدا نېمىلەرنى كۆردىڭىز، نېمىلەرنى ھېس قىلدىڭىز؟ ئېكران ئالدىدا كۆرۈرمەن قېرىنداشلىرىمىزغا شۇنى بىر ئورتاقلىشىش بىلەن پروگراممىمىزنى باشلىساق. ئەمدى بۈگۈن بۇ سۆھبەتنى باشلاشنىڭ ئالدىدا، ئالدى بىلەن ئۇيغۇر تېلېۋىزىيونىنى كۆرۈۋاتقان ئەزىز شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دوستلىرىغا چىن قەلبىمدىن سالام، ھۆرمەت ۋە ئېھتىراملىرىمنى ئىپادىلەپ ئۆتۈشنى بىر ۋىجدانىي بۇرچ دەپ ھېسابلايمەن. بۈگۈن خىتاي ھۆكۈمران گۇرۇھىنىڭ دەھشەتلىك مىللىي زۇلۇمىغا قارشى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قوراللىق كۈرىشى نەتىجىسىدە 1933-يىلى 12-نويابىردا قەشقەردە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىنىڭ 86-يىللىقى. شۇنىڭ بىلەن بىللە، 1944-يىلى 12-نويابىردا غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭكى بۈگۈن 75 يىللىقىدىن ئىبارەت ئۇلۇغ بىر خاتىرە كۈنىدۇر. يەنى 12-نويابىر مەملىكەت ئىچى ۋە مەملىكەت تېشىدىكى پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قۇتلۇق بايرام كۈنىدۇر. بۇ شانلىق بايرام كۈنى مۇناسىۋىتى بىلەن ئۇلۇغ سۆيۈملۈك ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمنى قىزغىن تەبرىكلەيمەن. مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمنى بۇ بايرام مۇناسىۋىتى بىلەن قىزغىن تەبرىكلەيمەن. بىزنىڭ بۇ قۇتلۇق كۈنىمىز، مۇبارەك بايرىمىمىز قۇتلۇق بولسۇن. بىز شەرقىي تۈركىستان خەلقى 1933-يىلى 12-قاسىم كۈنى قەشقەر شەھىرىدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇرۇپ، ئۇنى پۈتۈن دۇنياغا بىزنىڭ شۇ جۇمھۇرىيەتنى قۇرغۇچىلار تەنتەنىلىك ئېلان قىلغان كۈنى. نېمە ئۈچۈن بۇ قانداق شارائىتتى؟ چۈنكى بۇ زامان، يەنى بۇ جىڭشورېن ھاكىمىيىتى، يەنى خىتايدىكى شۇ ھۆكۈمران گۇرۇھنىڭ مىلىتارىست بىر خىتاي جىڭشورېن. شۇنىڭ ھۆكۈمرانلىقىدا شەرقىي تۈركىستان خەلقى ناھايىتى قاتتىق ئېزىلگەن، خورلانغان، ئۆزىنىڭ ئىنسانىي ھەق-ھوقۇقلىرىدىن مەھرۇم قالغان، ئېغىر بىر زۇلۇم داۋام قىلغان بىر شارائىتتا، دېمەك، بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقى بۇ زۇلۇمغا باش ئېگىپ تۇرماستىن، 31-يىلى قۇمۇلدىن غوجانىياز ھاجىم باشچىلىقىدىكى بىزنىڭ قەھرىمانلىرىمىزنىڭ باشلىغان كۈرىشى نەتىجىسىدە بۇ كۈرەش بارغانسېرى ئۇلغىيىپ، خۇددى كىچىك ئۆستەڭلەر دەريا بولغاندەك، شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن بۆلگىلىرىدە ئارقا-ئارقىدىن قوراللىق قوزغىلاڭلار كۆتۈرۈلۈپ، مۇشۇ قوراللىق قوزغىلاڭلار نەتىجىسىدە ئالدى بىلەن 1933-يىلى فېۋرال ئېيىدا خوتەندە مەمەت ئىمىن بۇغرا ۋە سابىت داموللاملارنىڭ رەھبەرلىكىدە ئۇ يەردە خوتەن ئىسلام ھۆكۈمىتى قۇرۇلىدۇ. ۋە شۇنىڭدىن كېيىن، يەنى تا قۇمۇل، ئۇنىڭدىن كېيىن بۇ قارىشەھەر، كورلا، ئاقسۇ، قەشقەر، يەكەن، خوتەن قاتارلىق بۇ جايلاردا ئارقا-ئارقىدىن كۆتۈرۈلگەن بۇ ئىنقىلاب نەتىجىسىندە، دېمەك، قەشقەردە شۇ مۇشۇ قارلىق كۈرەشلەر نەتىجىسىدە نۇرغۇن شېھىتلەرنىڭ قانلىرىنىڭ بەدىلىگە، دېمەك، 1933-يىل 12-نويابىر كۈنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئېلان قىلىنىدۇ. بۇنىڭ ئېلان قىلىنىشى شۇ ۋاقىتتىكى زۇلۇمغا، ئاسارەتكە قارشى كۆتۈرۈلگەن بىر ئىنقىلابنىڭ نەتىجىسى بۇ. ئەمدى ئىككىنچىسى، يەنى 1944-يىلدىكى ئىنقىلابنى ئېيتساق، يەنى بۇ سوۋېت ئىمپېرىيالىستىك گۇرۇھىنىڭ جاللات مىلىتار شېڭ شىسەينى دەستەكلىشى بىلەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىرىنچى قۇرغان بۇ ھېلىقى 20-ئەسىرنىڭ بىرىنچى يارىسىدا قۇرغان بۇ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ئۆزىنىڭ قىزىل ئارمىيەنى شەرقىي تۈركىستانغا كىرگۈزۈش، ئايروپىلانلار، تانكىلار، ئېغىر توپ زەمبىرەكلىرى بىلەن نۇرغۇن ئەسكەر كىرگۈزۈش بىلەن باستۇرۇپ، شۇنىڭدىن كېيىن بۇنى جاللات شېڭ شىسەيگە تەسلىم قىلىپ بەردى يۇرتىمىزنى. بۇ جۇمھۇرىيەت شۇنىڭ بىلەن بۇ يەنە ئاسارەت ئاستىغا چۈشتى. ئۇنىڭدىن كېيىن بۇ شېڭ شىسەي دېگەن بۇ جاللات ئۆزىنى ناھايىتى رۇسلارغا يېقىن قىلىپ كۆرسىتىش ئۈچۈن، بولۇپمۇ رۇس كوممۇنىستلىرىغا، مەن ياپونىيەدە ئوقۇغان ۋاقتىمدا ماركسىزمنى ئۆگەنگەن، مەن ماركسىزم بىلەن تونۇشقان، مەن ماركسىزمچى، لېنىنچى دەپ ستالىننى، سوۋېت، شۇ ۋاقىتتىكى سوۋېت، كونا سوۋېت ئىتتىپاقىنى قولغا كەلتۈرۈپ ياردىمىنى. دېمەك، خەلقنى قاتتىق ئەزدى. ئالدىدا بىراز ھىيلە-مىكىر بىلەن تەختكە چىقىۋالغۇچە بىراز نېمە قىلغان بولسىمۇ، كېيىن تەختكە چىقىپ، ئۆزىنى مۇستەھكەملىۋالغاندىن كېيىن، خەلقنى قانلىق شەكىلدە باستۇردى. يەنى خەلقنىڭ مۇنەۋۋەرلىرىنى، سارخىللىرىنى، مەسىلەن، شۇ ۋاقىتتىكى كۆرۈنەرلىك ئايدىڭ زىيالىيلارنى، دىنىي ئۆلىمالىرىمىزنى، ئۇنىڭدىن كېيىن بىراز ئىقتىسادىي جەھەتتىن يۈكسەلگەن، مەسىلەن، ھېلىقى بىغان، بىزنىڭ سودىگەر، تىجارەتچى، مۇنداق مەشھۇر ئادەملىرىمىزنى، ئۇنى ياپونىيەنىڭ شپىيونى، جاھانگىرلىكلەرنىڭ قۇيرۇقى، بۇلار تەشكىلات قۇرغان دەپ ئارقا-ئارقىدىن بېسىقتۇرۇپ، ئۇلارنىڭ مال-مۈلۈكلىرىنى مۇسادىرە قىلدى. يەنى بەزىلەر بۇ بۈگۈنكى ئەھۋالنى كۆرۈپ، بۈگۈن مۇنداق، ئۇنداق ئەمەس. تارىختىن بېرى بىز ئاسارەتكە چۈشكەندىن بېرى خىتاي ھۆكۈمرانلىرى بىزگە ھۆكۈمرانلىق قىلغان نە زاماندا بولسۇن، ئاۋۋال ئالدامچىلىق، ئاخىرىدىن زۇلۇم. بۇ قانلىق قىرغىنچىلىق ۋە باستۇرۇش ئىشىنى داۋاملىق ئېلىپ كەلگەن. دېمەك، بۇ مۇشۇ زۇلۇملارغا قارشى ئاخىرىدا خەلقىمىز بۇ زۇلۇم قاتتىق ئېغىرلىشىپ كەتكەندىن كېيىن، دېمەك، ئۇ يەردە خەلقىمىز ھەم بۇ ئاسارەتنى ھەرگىز تارىختا بىر قوبۇل قىلمىغان. شۇنىڭ ئۈچۈن بۇلار شۇ شەرقىي تۈركىستاندا بىر بۈيۈك بىر ئىنقىلاب قوزغاش ئۈچۈن ھەرىكەت قىلدى. بۇ ھەرىكەتتە بولۇپمۇ ئۈنەملىك رول ئوينىغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، يەنى خەلق ئازادلىق مەركىزى غۇلجىدا قۇرۇلغان. شۇ مەركەز ۋە بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ زۇلۇمغا قارشى، شۇ ۋاقىتتىكى زۇلۇمغا قارشى كۆكرەك كېرىپ مەيدانغا چىققان قەھرىمانلىرىمىزنىڭكى كۈرىشى نەتىجىسىدە، دېمەك، بۇ ئاۋۋال 44-يىلى 8-ئايدا نىلقىدا پارتلىغان شەرقىي تۈركىستان پارتىزانلىقلارنىڭ كۈرىشى بار. بۇ كۈرەشتە شۇ غېنى باتۇر، ئەكبەر باتۇر، پاتىخ باتۇر قاتارلىق بىزنىڭ قەھرىمانلىرىمىز شۇ خىتاينىڭكى شۇ گومىنداڭ خىتايلىرىنىڭ بۇنى قىرىپ يوقىتىش، تامامەن تارمار كەلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ تەكلىپى بىلەن 1944-يىلى 11-ئاينىڭ 6-كۈنى تاڭ سەھەردە غۇلجىغا ئۈچ يۆنىلىشتىن ھۇجۇم قىلدى. شەرقتىن، غەربتىن، جەنۇبتىن بولۇپ ئۈچ يۆنىلىشتىن ھۇجۇم قىلىپ، دېمەك، يەنى 5 كۈن ئىچىدە، يەنى 6-كۈنىدىن تارتىپ، نويابىرنىڭ 6-سىدىن 11-گە قەدەر غۇلجا شەھىرىنىڭ مۇھىم ئورۇنلىرىنى خىتايلاردىن تېمىزلىدى، گومىنداڭ ئەسكەرلىرىدىن تازىلىدى. پەقەت ئۇ ۋاقىتتا قالغان يەر بىر ھەرەمباغ، لەڭشاڭ بۇتخانىسى، ئايرودروم. ئۇنىڭدىن باشقا ھەممە يەرلەرنى تامامەن ئازاد قىلىپ، شۇنىڭ بىلەن ھېلىقى تونۇرنىڭ ئىسسىقىدا ناھىيە پىش دېگەن بىزنىڭ خەلقنىڭ بىر ماقالىسى بار. شۇ ماقالە بويىچە، دېمەك، شۇ ۋاقىتتىكى غۇلجىنىڭ ئوقاق كۇلۇب، ئوقاق كۇلۇب دېگەن ئۇيغۇر، قازاق، قىرغىز كۇلۇبى دېگەن شۇ كۇلۇبتا بىزنىڭ شۇ ئىنقىلابقا قاتناشقان مۇنەۋۋەرلىرىمىز قاتنىشىپ، ھېلىخان تۆرەمنىڭ رەھبەرلىكىدە، دېمەك، شەرقىي تۈركىستان ۋاقىتلىق ھۆكۈمىتى، جۇمھۇرىيىتىنى ئېلان قىلدى. بۇ جۇمھۇرىيەت ئېلان قىلىنغاندىن كېيىن، دېمەك، يەنە داۋاملىق بۇنى گومىنداڭ خىتاي گۇرۇھى بۇ تۇنجۇقتۇرۇش ئۈچۈن ئۇرۇنغان بولسىمۇ، لېكىن بىزنىڭ قەھرىمان خەلقىمىز ئارقا-ئارقىدىن ئۇلارغا قارشى ھەرىكەت ئېلىپ بېرىپ، ئۇلارنى مەغلۇپ قىلىپ، غۇلجىدىن باشلانغان بۇ ئىنقىلاب ئاخىرى چۆچەك، ئالتايلارنى ئازاد قىلىش بىلەن 45-يىلنىڭ 12-، 13-سېنتەبىرگە قەدەر، يەنى ئۈچ ۋىلايەت تامامەن گومىنداڭ ھاكىمىيىتىدىن تازىلاندى ۋە مىللىي ئارمىيەنىڭ 1945-يىلى 5-ئايدا تۈزگەن شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش پروگراممىسى بويىچە ئۈچ لىنىيە بويىچە، دېمەك، گومىنداڭنىڭ قالغان ھۆكۈمرانلىق رايونلارغا ھۇجۇم قىلىپ، ئۇ رايونلارنى تامامەن گومىنداڭنى تارمار قىلىپ، پۈتۈن بىر شەرقىي تۈركىستاننى ئازاد، مۇستەقىل دۆلەت قىلىپ تونۇتۇش ئۈچۈن مۇنداق بىر پروگرامما ھازىرلانغان. بۇنىڭ بىرىنچى يۆنىلىش ئارمىيەسى ئورتا يۆنىلىش ياكى مەركىزىي يۆنىلىش دەيمىز. مەركىزىي يۆنىلىشنىڭ ۋەزىپىسى جىڭ، غۇلجىدىن، ئۇنىڭدىن شىخونى ئازاد قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ماناسنىمۇ ئازاد قىلىپ، ماناس دەرياسىنىڭ بويىغا توپلىنىپ، ئۇ يەردىن ئاندىن ئۈرۈمچى، ئۈرۈمچىنى ئالغاندىن كېيىن قاراشەھەر، كورلا، بۇ تەرەپلەرنى ئازاد قىلىش ئۈچۈن ئۇلار پىلاننى مۇنداق باشلىغان ۋە ئىككىنچى بىر يۆنىلىش، شىمالىي يۆنىلىش فرونتى. شىمالىي يۆنىلىش فرونتىنىڭ، دېمەك، ئاساسىي ۋەزىپىسى چۆچەك، ئالتاينى ئازاد قىلىش. چۆچەك، ئالتاينى ئازاد قىلغاندىن كېيىن قۇمۇلغا يۈرۈش قىلىپ، قۇمۇلنى ئازاد قىلىپ، شىڭشيانىڭ ئاغزىنى توساش ۋەزىپىسى ئۇلار ئۈستلەنگەن. ئەمدى ئۈچىنچى يۆنىلىش، جەنۇبىي يۆنىلىش. جەنۇبىي يۆنىلىشنىڭكى باشلىقى شۇ ۋاقىتتىكى ھېلىقى قوماندانى سوپاخۇن پولكوۋنىك. ئۇنىڭ ئەمدى ھېلىقى ھۆكۈمەت ۋەكىللىرى ئابدۇكېرىم ئابباسوف، قاسىمجان قەنبىرى ھۆكۈمەت ۋەكىللىرى. بۇلار تەڭرى تاغلىرىنىڭ مۇزداۋان قاتارلىق تاغلىرىدىن ئۆتۈپ، باينى ئازاد قىلىپ، بايدىن كېيىن ئاقسۇغا ھۇجۇم قىلىپ، ئاقسۇنى ئېلىپ، ئاقسۇدىن كېيىن قەشقەرگە يۈرۈش قىلىپ، تاشقورغان تەرەپتە قوزغالغان پارتىزانلار بىلەن بىرلىشىپ، يەكەن، خوتەننى ئازاد قىلىپ، پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقىنى، مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش ئىدى. ئەمما بۇ ئىنقىلاب شۇ داۋام قىلىۋاتقان ۋاقىتلاردا ماناس دەرياسىنىڭ بىر 30 مىڭ كىشىلىك مىللىي ئارمىيەنىڭكى قىسىملىرى توپ، تانكا قىسىملىرى بىلەن تەييار بولۇپ، ئۈرۈمچىگە ھۇجۇم قىلىدىغان ۋاقتىدا، ستالىننىڭ تۇيۇقسىز بۇيرۇقى بىلەن بۇ ئىنقىلابنى ماناس دەرياسىنىڭ بويىدا توختىتىپ قويغان. ئۇنىڭغا نۇرغۇن شۇ ۋاقىتتىكى، مەسىلەن، مىللىي ئارمىيەنىڭ ئوفىتسېرلىرى، جەڭچىلىرى نارازىلىق بىلدۈرۈپ، بەزىلەر ھەتتا جازا ئالدىغا كەتكەن. ئەمدى بۇنىڭ باھانىسى نېمە دېگەن ۋاقتىدا، يەنى ھەممىمىزگە مەلۇم، 1945-يىلى فېۋرالنىڭ 6سىدىن 11گە قەدەر يالتا دېگەن، قىرىمنىڭ يالتا دېگەن شەھىرىدە ئامېرىكا پرېزىدېنتى روزۋېلت، ئەنگلىيەنىڭ باش مىنىستىرى چېرچىل ۋە كونا سوۋېتلار ئىتتىپاقىنىڭكى مىنىستىرلار كېڭىشىنىڭ باشلىقى ستالىن باشچىلىقىدا ئۇ يەردە بىر يىغىن ئاچقان. چۈنكى بۇ 44-يىلنىڭ بۇ ئىككىنچى قەدەر بولغان ئارىلىقتا بۇ گېرمانىيەنىڭكى سوۋېتلار تۇپرىقىدىكى ئەسكەرلىرىنى تامامەن چېكىندۈرۈلۈپ، ئۇرۇش گېرمانىيە تۇپراقلىرىغا كىرگەن زامانتى. ئىككىنچى فرونتنى ئاچقان ئامېرىكا، ئىنگلىزلار ھەم ئۇنىڭ ئافرىقىدىكى گېرمانىيەنىڭكى مۇستەملىكىلىرىنى بىلەن بىتچىت قىلىپ، ئۇلىمۇ ھەم ئىككىنچى فرونتنى ئاۋروپادا ئېچىپ، ئۇلىمۇ گېرمانىيەنى سىقىشتۇرغان، گېرمانىيەنىڭكى، گىتلېر گېرمانىيىسىنىڭ تەسلىم بولۇش كۆزى كۆرۈنۈپ قالغان بىر زاماندا. بۇ زاماندا ئۇلار ئوچۇپ، ئەمدى بەلكىم بۇنىڭدىن كېيىن ئۇرۇشنىڭ ئاساسىي مەركىزى ياپونىيە بولىدۇ. ياپونىيە مەسىلىسىنى قانداق بىر تەرەپ قىلىمىز؟ دۇنيانىڭ خەرىتىسىنى قانداق شەكىللەندۈرىمىز؟ دېگەن مەسىلىنى مۇزاكىرە. بۇ يەردە ناھايىتى چوڭ سودا بولغان، بۈيۈك بىر سودا بولۇپ، ھەر خىل چوڭ دۆلەتلەر ئەشۇ يەردە سودا بويىچە بۇ ئامېرىكا، ئىنگلىزنىڭ، رۇسىيەنىڭ ئۆزئارا مۇزاكىرىسى نەتىجىسىندە تاشقى موڭغۇلىيەنى گومىنداڭنىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىشى، ئۇنىڭ بەدىلىگە شەرقىي تۈركىستاننىڭ ھازىرچە خىتاينىڭ، يەنى تېررىتورىيىسىدا قېلىشى، گومىنداڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ تەركىبىدە قېلىشى ھەققىدە قارار ئالغان. بۇ قارار ھەتتا بۇ جاڭ كەيشىگىمۇ، گومىنداڭ ھۆكۈمىتىگە 6 ئايغىچىلىك مەلۇم قىلىنمىغان. ئىككىنچى ئاي ئۆتۈپ، يەتتىنچى ئاينىڭ ئاخىرىغا كەلگەن ۋاقتىدا ئانىڭدىن كېيىن بۇ قارار جاڭ كەيشىگە بىلدۈرۈلگەن. شۇ ۋاقتىدا ئەمدى مۇشۇ قارار بويىچە ئەمدى بۇ ستالىن شۇ ۋاقىتتىكى مىللىي ئارمىيەنىڭ باش قوماندانى پېلىنوف دېگەن ئادەمنى، پېلىنوف دېگەن بۇرۇن چار رۇسىيەنىڭكى ھەربىي مەكتەپلىرىدە ئاكادېمىست ئوقۇغان. كېيىن شۇ 18-يىلى شۇ نېمە بىلەن بولغان، سوۋېت قىزىل ئارمىيىسى بىلەن بولغان ئۇرۇشتا بۇلار مەغلۇپ بولۇپ، بۇلار قازاقىستاندىن چۆچەك شەھىرىگە كىرىپ كەتكەن بۇلار. 10 مىڭ كىشىلىك ئەسكەر بۇ. ئۇ ۋاقتىدا بۇ، ئۇ زامانكى ياڭ زېڭشىن ھۆكۈمىتى بۇنىڭكى كۆپىنى ئوبدان يەرلەرگە يەرلەشتۈرۈپ، ئۇنىڭدىن بىر 2000دەك ئەسكەرنى ياللانما ئەسكەر قىلىپ قولدا قالدۇرۇپ قويغان، يەنى شۇ خەلقلەرنى باستۇرۇش ئۈچۈن. شۇنىڭ ئىچىدىكى ئادەمدىن بىرى بۇ پەلىنوف دېگەن ھەربىي نېمىنى بىلىدۇ، تاكتىكا، ھەربىي ئىستراتېگىيەنى ئوبدان بىلىدۇ. شۇ تۈرنىڭ قوماندانى. شۇنىڭغا نېمە قىلىپ، كوزلوف دېگەن بۇ گېنېرال پولكوۋنىك ئارقىلىق ئۇنى موسكۋاغا چىقىرىپ، گېنېرال پولكوۋنىك كوزلوف پەلىنوفقا نېمە قىلىپ توختات، ستالىننىڭ بۇيرۇقى بولۇپ توختاتقان ئۇرۇشنى. بۇ توختاتمىغان بولسا بۇ ئۇرۇشنى، زاتەن ئۇ ۋاقتىدا بۇ گومىنداڭنىڭ گېنېراللىرىمۇ بىزگە چارە يوق. بىز ھېچقانداق مىللىي ئارمىيەنىڭ ئالدىنى توساش ئىمكانىيىتىمىز بولمىدى. شۇنچە زامانىۋى قوراللىق بىلەن قارشىلىق كۆرسەتسەكمۇ، بۇلار ھازىر ئۈرۈمچىگە 180 كىلومېتىر يېقىن يەرگىچە كەپ قالدى. توسۇش ئىمكانىمىز يوق. بىز بۇ ئۈرۈمچى مەركەزنى قۇرۇمغا يەتمەشتىن چارە يوق. يا ئۆلۈپ تۈگىشىمىز، بىزگە ياردەم بېرىڭ. ئۇ ۋاقتىدا ئۇلار بەرداشلىق بېرىڭلار، ئۇ بۇ دېگەن. كېيىن ئارىلىقتا ئەمدى 45-يىلنىڭكى، يەنى 8-ئايغا كەلگەن ۋاقتىدا، 8-ئاۋغۇست ئېيىغا، بۇ ئامېرىكا بىرلەشلىك دۆلىتىنىڭ ياپونىيەگە ئىككى دانە ئاتوم بومبىسى ئاتمىشى نەتىجىسىدە ياپونىيە شۇ زامانكى، يەنى ۋاقىتتا 8-ئاينىڭ 16-كۈنى ئۆزىنىڭ تەسلىم بولىدىغانلىقىنى جاكارلىغان. مۇشۇنداق بىر شارائىتتا، ئەمدى ئىككىنچىسى، سېنتەبىرنىڭ 3-كۈنى، ئەگەر خاتالاشمىسام، ياپونىيە تەسلىم بولغان شەرتنامىسى كېلىشىم قويغان. شۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ ستالىن ئەمدى ياپونىيەدىن بولغان، ئۆزىگە بولغان ھېلىقى سوۋېت، كونا سوۋېتلەرگە بولغان تەھدىتنىڭ تۈگىگەنلىكىنى ھېس قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇرۇشنى شۇ يەردە توختاتقان. يەنى بىزنىڭ شۇ ئۈچ دانە دۆلەتنىڭ ئوتتۇرىسىدىكى سىياسىي سودا نەتىجىسىدە بىز شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەنپەئەتى، مىللىي مەنپەئەتلىرى قۇربان قىلىنغان. قۇربان قىلىنغان. ئەمدى ئۇلارنىڭ باھانىسى نېمە؟ ھازىر دۇنيا تىنچلىق دەۋرىگە قەدەم قويدى. ئەگەر بۇ ئۇرۇش يەنە داۋام قىلىۋەرسە، ئامېرىكا، ئەنگلىيە گومىنداڭنى جاڭ كەيشىنى قوللايدۇ. ئۇ زامان بىز سىلىنى قوللاپ، ئۇرۇشنىڭ ئەڭ چوڭى مۇشۇ شەرقىي تۈركىستاندا بولىدۇ. نۇرغۇن ئادەم قىرىلىپ كېتىدۇ. ھازىر جاڭ كەيشەك تىنچلىق بىلەن ھەل قىلىشقا قوشۇلۇۋاتىدۇ. مەن ئۇنىڭ ھوقۇقىنى تونۇيمەن دەۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىلەر نېمىگە، شۇنىڭغا كېلىشىپ، مەسىلىنى تىنچلىق بىلەن ھەل قىلىڭلار دەپ قىستىغان. شۇ زاماندا ھەتتا ئېلىخان تۆرەم قارشى چىققان بۇنىڭغا. پەلىنوفنى چاقىرىپ، سەن نېمە دەپ بۇ ئۇرۇشنى توختىتىسەن؟ نېمە ئۈچۈن بىزنىڭ خەۋىرىمىز بولمايدۇ؟ دېسە، مەنمۇ بۇيرۇق بىلەن ئىش قىلدىم. كىمنىڭ بۇيرۇقى بىلەن ئىش قىلدىڭ؟ مەن ستالىننىڭ بۇيرۇقى بىلەن قىلدىم بۇنى. ما سېنىڭ گېنېراللىق ئۇنۋاننى ستالىن بەرگەنمۇ، بىز بەرگەنمۇ؟ سىلەر بەرگەن. يۇلۇپ ئالغان ئۇنىڭ پوگونلىرىنى يۇلۇپ تاشلىۋەتكەن يەرگە. سەن نېمە ئۈچۈن بىزنى خەۋەر قىلماي توختىتىپ قويىسەن؟ ئەمدى ئاشۇنىڭ بىلەن، دېمەك، بۇ بىتىم، بىر 11 بىتىم دېگەن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ئالدىنى ئېلىش، ئۇنى قايتا ياناش، بۇرۇنقى مۇستەملىكىلىك ھالغا كەلتۈرۈشنىڭكى بىر قەدىمى ئىدى. سوۋېتلارنىڭ بۇنى 9-ئاينىڭ ئاشۇ 15ىگە قەدەر ساقلاپ تۇرۇشى 6 ئايدىن ئۇرانىيۇم ئاتوم بومبىسى، غۇلجىنىڭ نېمىدىن، ئاۋرال تاغلىرىدىن ئۇرانىيۇم چىقتى. ئۇلار ئاتوم بومبىسى ياساشقا ناھايىتى موھتاج ئىدى. ئۇنى ياساش پىلانىدا بار ئىدى. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۇرانىيۇملارنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ئالتاينىڭمۇ، چۆچەكنىڭمۇ ئېلىنىشىنى بىراز كۈتتى. كېيىن ئەمدى بۇنىڭغا ئىگە بولغاندىن كېيىن بۇ ئۇرۇشنى توختاتتى. ئۇنىڭ دەسلەپكى زاماندا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى يالغاندا قوللاش قىياپىتىگە كىرىۋېلىشى پەقەت بىرىنچىسى شېڭ شىسەيدىن ئىنتىقام ئېلىش. چۈنكى شېڭ شىسەي كېيىنكى زاماندا سوۋېتنى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ بىر گىتلېر گېرمانىيەسى موسكۋا بوسۇغىسىغا كېلىپ قورشىۋالغاندىن كېيىن جاڭ كەيشىگە ئۆزىنى ئېتىپ، سوۋېتنىڭ ئۇ يەردىكى قۇمۇلدا تۇرىدىغان، يەنى بىر پولك دەيدۇ، بىر پولك ئەمەس، بىر برىگادا ئەسكىرىنى چىقىرىۋەتكەن. سوۋېتنىڭ پۈتۈن ھېلىقى مەسلىھەتچىلىرىنى چىقىرىپ، ھەيدەپ چىقىرىپ، ئۆزىنى جاڭ كەيشىنىڭ قوينىغا ئاتقان. شۇنىڭ بىلەن سوۋېت شەرقىي تۈركىستاندىكى مەنپەئەتىنى قۇرۇق قالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ ۋاقىتتا خەلقنىڭ ناھايىتى نارازىلىقى بار، گومىنداڭغا قارشى ئۇ يەر بۇ يەر تەشكىلاتلار قۇرۇلغان، بۇنى ئۇقۇپ، ئاندىن بىز بۇرۇنقى ئېلىخان تۆرەمنىڭ ئارقىسىغا كىرىۋالغان. مۇنداق بىر نېمە باركەن دەپ، سىلەر 37-، 33-يىلدىكى ئىنقىلابنى نېمە قىلدىڭلار دېسە، ئۇنىڭدىن بىز خاتا قىلغان، ئۇنىڭدىن تەجرىبە ساۋاق ئالدۇق، بىز بۇنىڭدىن كېيىن سىلىنى داۋاملىق قوللايمىز. ئاخىرغىچە قوللايمىز مىللىي مۇستەقىللىقىڭلارنى دەپ نېمىگە كىرگۈزگەن. مۇشۇنىڭ بىلەن ئەمدى بۇ ئىنقىلاب 49-يىلى كەلگەن ۋاقتىدا، دېمەك، بۇ ستالىن بىلەن، ستالىن سوۋېت ئىمپېرىيىسى بىلەن بۇ خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى تىل بىرىكتۈرۈپ، شۇ ۋاقىتتىكى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭ ئاساسىي مەسئۇللىرى ئەخمەتجان قاسىم، ئىسھاق بەگ، ئەمدى دەلىلخان سۈگۈربايېۋ، ئابدۇكېرىم ئابباسوۋلارنى ئۆزى ئايروپىلان قازاسى دېگەن بىر ئويدۇرمىنى ئويدۇرۇپ، ئۆلتۈرۈپ، شەرقىي تۈركىستاننى خىتاي كوممۇنىستىنىڭ ئىشغال قىلىشىغا يېشىل ئىشىق يېقىپ بېرىپ، ئۇنىڭغا ماددىي ھەم ھەر جەھەتتىكى ياردىمىنى بېرىپ، دېمەك، شەرقىي تۈركىستاننىڭ قايتىدىن مۇستەملىكىگە چۈشۈشىگە سەۋەب بولغان. ئەمدى مەن شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مەن شۇنى نېمە قىلىمەن، مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن شۇ 33-يىلى ۋە 1944-يىللىرىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنىڭ قۇرۇلۇش كۈنىنى خاتىرىلەش پائالىيەتلىرىنى ئېلىپ بارغىنىمىزدا، بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشى ئۈچۈن جانلىرىنى پىدا قىلغان شېھىتلىرىمىزگە، قەھرىمان رەھبەرلىرىمىزگە، يەنى ساۋۇت داموللام، گېنېرال ماھمۇت مۇھىتى، غوجامنىياز ھاجىم، ئابدۇنىياز كامال، ئېلىخان تۆرەم، ئەخمەتجان قاسىمى، غېنى باتۇر، پاتىخ باتۇر، ئەكبەر باتۇر، ئوسمان باتۇرلارغا ئاللادىن رەھمەت تىلەيمىز. ئۇلارنى ھۆرمەت ۋە مىننەتدارلىق بىلەن بىز خاتىرىلەيمىز. ئۆمرىنى ئۆتكۈزۈۋاتقان غازىلىرىمىزغا سالامەتلىك، ئۇزۇن ئۆمۈر تىلەيمىز. ئۇزۇن يىللار شەرقىي تۈركىستاندا ۋە مۇھاجىرەتتە مۇجادىلە ئېلىپ بېرىپ، ئۆمرىنىڭ ئاخىرىغىچە بۇ كۈرەشنى داۋام قىلدۇرغان مەرھۇم دەدەلىرىمىز مەمەت ئىمىن بۇغرا، مەسئۇد سابىرى بايقوزى، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، ئابدۇرېئۇپ مەخسۇم، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ باش كاتىپى، زىيا سەمىدى، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى مىللىي ئارمىيەنىڭ ئىستىخبارات باشقارمىسىنىڭ باشلىقى، ھاشىر ۋاھىدى، يۈسۈپبەگ مۇخلىسى قاتارلىق مۇنەۋۋەرلىرىمىزگە جانابى ئاللادىن رەھمەت ۋە مەغپىرەتلەر تىلەيمىز. خىتاي كوممۇنىست ھۆكۈمران گۇرۇھى تەرىپىدىن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان بېسىپ ئېلىنغان 70 يىلدىن بېرى خەلقىمىزنىڭ ھۆرىيىتى، مىللىي مۇستەقىللىقى ئۈچۈن ئېلىپ بېرىلغان كۈرەشلەردە قەھرىمانلىق كۆرسىتىپ شېھىت بولغان ۋە يېقىنقى 3 يىلدىن بېرى خىتاينىڭ جازالاش لاگېرلىرىدا زوراۋانلىققا باش ئەگمەي مەردلەرچە قۇربان بولغان ئون مىڭلىغان خەلقىمىزنىڭ مۇنەۋۋەر پەرزەنتلىرىگە ئاللادىن مەغپىرەت ۋە جەننەت ماكان ئاتا قىلىشىنى تىلەيمىز. بۈگۈن ئانا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مانجۇ خىتاي ئىمپېرىيىسى تەرىپىدىن ئىشغال قىلىنغانلىقىنىڭ 260-يىلى. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى تەرىپىدىن قوراللىق ئىشغالىيەتكە ئۇچرىشىنىڭ 70-يىللىقى. شەرقىي تۈركىستان خەلقى بىز ئاسارەتنى ھېچبىر زامان قوبۇل قىلغان ئەمەس. ئاسارەتكە، مۇستەملىكىچىلىككە قارشى 450 قېتىمدىن ئارتۇق قوراللىق كۈرەشلەرنى ئېلىپ بېرىپ، ئىشغالىيەتچى مۇستەملىكە كۈچلەرنى ئانا ۋەتىنىمىزدىن ئالتە قېتىم قوغلاپ چىقىرىپ، مۇستەقىل دۆلىتىنى بىر قانچە قېتىم ئەسلىگە كەلتۈرگەن بىر خەلقتۇر. بۇنىڭ، مەسىلەن، بۇ 20-ئەسىرنىڭ ھېلىقى بىرىنچى يارىسىدا، دېمەك، ئىككى قېتىم بىز شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، بىرسى قەشقەردە قۇرۇلغان شەرقىي ئىسلام جۇمھۇرىيىتى، يەنە بىرسى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى. ئىككى جۇمھۇرىيەتنى بىز قۇرغان. بۇ تارىخىي ئەمەلىي پاكىتلار شۇنى ئىسپاتلىدىكى، 1933، 1944-يىللىرى 12 نويابىردا قوراللىق مىللىي ئازادلىق ئىنقىلاب نەتىجىسىدە خەلقىمىزنىڭ جانلىرىنى پىدا قىلىپ، مىللىي مۇستەقىللىقىنى قازىنىشنىڭ نەقەدەر توغرا، ھەقلىق ئىكەنلىكىنى، ئۇلارنىڭ نەقەدەر ئۇزاقنى كۆرگەنلىكىنى ئىسپاتلاپ بېرىدۇ. بىر مىللەت، دېمەك، ئۆزىنىڭ مۇستەملىكىسىنىڭ قولىدا قالغان زامان، ئۇنىڭ ھېچبىر زامان سائادەتلىك يورۇق كۈنلەر بولمايدۇ. ئالداپ مەلۇم ۋاقىتتا كەل نېمە قىلغان بىلەن يەنە ئۇنى يوق قىلىشتىن، ئۇنى پۈتۈنلەي تارىختىن سىلىپ تاشلاشتىن باشقا بۇ ئاخىرقى نىشاننى ئاشۇرۇش ئۈچۈن ھەرىكەت قىلىدۇ. بۈگۈن ئەمدى مانا بىز بۇنىڭدىن كۆرۈۋاتىمىزكى، دېمەك، شۇلارنىڭ قىلغان كۈرەشلىرى ھەققانىي كۈرەش. بىز مىللىي مۇستەقىللىققا ئىگە بولماي تۇرۇپ، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ مەسىلىسى ھەل بولمايدۇ. ئۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە دېگەن مەسىلىلەر، ئۇ ئۆزىنىڭ دۆلىتىدە ھۆكۈمران گۇرۇھى، دىكتاتور ھۆكۈمران گۇرۇھى ئۈستىگە چىقىۋالغان، ئۆزىنىڭ خەلقىنى ئېزىۋاتقان مانداقلارغا لايىق شوئار بۇ. لېكىن مۇستەملىكە خەلقى، قۇللۇق ئاستىدىكى خەلققە نىسبەتەن ئاساسىي مەسىلىسى ئۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە مەسىلىسى ئەمەس. ئەمدى بۇ ئومۇمىي شوئار بولغاچقا، بىز بۇنىڭغا قوشۇلىمىز، قارشى تۇرمايمىز. مەسىلەن، ھازىر خىتاي كىچىككىنە بىزنىڭ ئازراق بىر ھەق ھوقۇق كىچىككىنە تونۇسا بولدى، ئىنسان ھەقلىرى ياخشى بولدى دەپ يەنە خىتاينىڭ قولىدا قالساق، يەنە بىر كۈنى يەنە بىز بۇ پاجىئەلىك كۈنلەرگە بىز يەنە قالىمىز. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ بىردىنبىر ھەل بولۇش چارىسى مىللىي مۇستەقىللىق. بۇنىڭسىز شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەل بولمايدۇ. رەھمەت ئۇستاز، سىزدىن ئاللا رازى بولسۇن. يۇقىرىدا ناھايىتى مۇھىم بولغان ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ قاچان، كىملەر تەرىپىدىن قۇرۇلغانلىقى ۋە قانداق تارىخىي شارائىتلاردا قۇرۇلغانلىقى ۋە قانداق سىياسىي رەزىللىك بىلەن مەغلۇپ بولغانلىقىمىز توغرىسىدا ناھايىتى مۇھىم بىر تېمىلار سۆزلەپ بەرگەن بولدىڭىز. ئەمدى بىز ئىنشاللا ئاللانىڭ رەھمىتى بىلەن بۇ قېتىم ئۈچىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇشقا قانداق تەييارلىقلارنى قىلىشىمىز كېرەك، قانداق خىزمەتلەرنى ئىشلىشىمىز كېرەك، بۇ ھەقتە ئازراق توختىلىپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. ئەمدى بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئاساسىي مەقسىتى، ئاساسىي غايىسى بۇ مۇستەملىكىچىلىك ئاسارەتتىن قۇتۇلۇپ، يەنى بىزنىڭ يۇرتىمىزنى ئىشغال قىلىۋالغان، بىزنىڭ يۇرتىمىزنى سۈمۈرۈۋاتقان، بىزنىڭ خەلقىمىزنى ئۆزىنىڭ دىنىي ئىنانچلىرىدىن، مىللىي تىلىدىن، كۈلتۈرىدىن، تامامەن مىللىي مەۋجۇدىيىتىدىن تامامەن يوق قىلىپ، بىزنى خىتايلاشتۇرۇشتىن ئۇرۇنۇۋاتقان بۇ خىتاي ھاكىمىيىتىنىڭ بۇ مۇستەملىكىچىلىك تۈزۈمىنى بىچىت قىلىپ، ئۆزىمىزنىڭ مىللىي مۇستەقىل دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشتىن ئىبارەت. ئەمدى بىزنىڭ ھازىر بۈگۈن خەلقئارادا كۈرىشىمىز، يەنى يېڭى بىر باسقۇچقا قەدەم قويدى. شەرقىي تۈركىستان داۋاسىنى بىز خەلقئارا مىقياستا پۈتۈن دۇنيادىكى دۆلەتلەرنىڭ ھېسداشلىقى، قوللىشىغا ئىگە قىلىش ئۈچۈن بىز مەيلى مەملىكەتتە بولسىمۇ، نۇرغۇن بىزنىڭ قەھرىمان مۇجاھىدلىرىمىز شېھىت بولدى مۇشۇ يولدا، قۇربان بەردى، كۈرەش قىلدى، جانلىرىنى بەردى. مۇھاجىرەتتە ھەم دۇنيانىڭ ھەر قايسى مەملىكەتلىرىگە تارقالغان شەرقىي تۈركىستانلىقلار مۇشۇ ۋەتەننىڭ ھۆرىيىتى، ئىستىقلالى ئۈچۈن بۈيۈك كۈرەشلەرنى ئېلىپ باردى. ئەمدى، مەسىلەن، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بۇ دۇنيادىكى دۆلەتلەرگە تارقىلىشى ھازىر مۇشۇ بىر قانچە ئون يىلدىن بېرى ناھايىتى راۋاجلاندى. ھازىر دۇنيادا زاتەن شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر بولمىغان، شەرقىي تۈركىستانلىق خەلق بولمىغان دۆلەت ئاز قالدى. دۇنيانىڭ تا ئاۋسترالىيەدىن تارتىپ، تا كاناداغىچە، ئامېرىكىدىن تارتىپ ياپونىيەگىچە، پۈتۈن، يەنى مەيلى ئىسلام دۇنياسىدىن بولسۇن، مەيلى تۈركىيە بولسۇن، نۇرغۇن دۆلەتلەردە بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق ئىنسانلىرىمىز پەيدا بولدى. بۇلار ھەممىسى شۇ جايلاردا تۈرلۈك دەرنەكلەر، جەمئىيەتلەر، ۋەقىپلەر قۇرۇپ، ھەتتا بەزىدە ئارىلىق بار چوڭ سىياسىي، سىمۋوللۇق خاراكتېرلىك ھۆكۈمەتلىرىنى قۇرۇپ، ھۆكۈمەت قۇرۇپ، بۇ داۋانى يېڭى بىر باسقۇچقا ئېلىپ كەلدى. بىز 1992-يىلى سوۋېت ئىمپېرىيىسى چۆكۈپ، ئوتتۇرا ئاسىيادىكى جۇمھۇرىيەتلەر، مەسىلەن، بىزنىڭ قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تۈركمەنىستان، ئەزەربەيجانلار مۇستەقىل بولغاندىن كېيىن، ئەمدى ئازادلىق نۆۋىتى شەرقىي تۈركىستانغا كەلدى دېگەن شوئار بىلەن بىز شۇ ۋاقتىدا 12-ئاينىڭ 6سىدىن، دېمەك، 9ىغا قەدەر بىرىنچى قېتىملىق مۇھاجىرەتتە شەرقىي تۈركىستان خەلقئارا قۇرۇلتىيىنى ئۆتكۈزدۇق ئىستانبۇلدا. بۇنىڭدا شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى ئاساسىي غايىسى نېمە؟ ئاساسىي غايىمىز مىللىي مۇستەقىللىق دېگەن نەرسە قويۇلدى. بىر نەچچە پروگراممىلار، پۈتۈن دۇنيادىكى دۆلەت باشقانلىرىغا مەكتۇپلار يېزىلدى. نۇرغۇن دۆلەتلەردە بۇ قۇرۇلتاينىڭ نېمىلىرى ئېلان قىلىندى. شۇ كۈندىن باشلاپ ئاستا-ئاستا، ئاستا-ئاستا بىزنىڭ بۇ ھەرىكىتىمىز داۋاملىشىپ، بىزنىڭ ئاساسىي مەقسىتىمىز شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئارالاشتۇرۇش. خەلقئارادا كۈچلۈك بىر ساداغا ئىگە قىلىپ، خەلقئارادا كۈچلۈك بىر قوللاشنى قولغا كەلتۈرۈشتى. بۈگۈن، ئەلھەمدۇلىللا، جانابى ئاللانىڭكى ئىلتىپاتى بىلەن، خەلقىمىزنىڭ تىرىشچانلىقى بىلەن دۇنيادىكى ھۆرىيەت ۋە ئازادلىقنى قوللايدىغان خەلقلەرنىڭ دەستىكى بىلەن بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى خەلقئارالىشىش دەرىجىسىگە يەتتى. بۈگۈن بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىنىڭ كۈن تەرتىپىگىمۇ قويۇلدى. ھازىر دۇنيادىكى بىر نەچچە مەشھۇر دۆلەتلەر، دېمەك، خىتاينىڭ بۈگۈنكى بۇ يۈرگۈزۈۋاتقان ۋەھشىي سىياسىتىنى ئەيىبلەپ، شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن بىر مىللەت سۈپىتىدە يوقىتىشتىن ئىبارەت بۇ سۇيىقەستنى دەرھال توختىتىشنى، شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان نازى كامپلىرىنى توختىتىشنى، خەلقنى قويۇپ بېرىشنى، خەلقنىڭ مىللىي كىملىكى، مىللىي ئارزۇسى، مىللىي مەدەنىيەتلىرىنى قىرغىنچىلىق قىلىشنى توختىتىشنى، مەسىلەن، ئاۋروپا بىرلىكىگە باغلىق 23 دۆلەت مۇشۇ بىر يىل 8-ئاينىڭ بېشىدا كۈچلۈك بىر بايانات ئېلان قىلىپ، خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنى توختات بۇ ھەرىكىتىڭنى. بۇ بىر ۋەھشىيلىك، بۇ بىر قىرغىنچىلىق، بۇ ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئۇنىڭ ئاگاھلاندۇرۇش بەردى. ئەمدى يېقىندا يەنە دۇنيادىكى مەشھۇر دۆلەتلەردىن ئاۋروپادىكى، ئامېرىكىدىكى 23، ئاۋسترالىيە، باشقا ياپونىيە، 23 دۆلەت بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىنىڭ بۇ ئىنسان ھەقلىرى خەلقئارا كومىسسىيونىدا بىر بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان بۇ ئېتنىك قىرغىنچىلىك، بۇ سويقىرىمنى قەتئىي توختىتىشنى، ئۇ ھېلىقى نازى كامپلىرىنى دەرھال تاقاشنى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆزىنىڭ دىنىي ئېتىقادى، ئۆزىنىڭ تىلى، ئۆزىنىڭ كۈلتۈرىنى داۋاملاشتۇرۇشىنى يول قويۇشنى تەلەپ قىلىپ بايانات ئېلان قىلدى. مەسىلەن، بۇنىڭ ئۈچۈن ئامېرىكا، ئەنگلىيەدىن فرانسىيە، گېرمانىيە، ئاۋروپادىكى ھوللاندا، كانادا قاتارلىق دۆلەتلەر، ياپونىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەر، دۇنيانىڭ مۇھىم دۆلەتلىرى بۇنىڭ ئىچىدە بار. بۇنداق قىلدى. دېمەك، بۈگۈن بىزنىڭ بۇ داۋايىمىز خەلقئارا جەھەتتە بۈيۈك بىر مۇساپە ئالدى. يەنى دۇنيانىڭ نۇرغۇن خەلقلىرى ئۇيغۇر خەلقىنىڭ دۇرۇمىنى بىلدى. بۇ خەلقنىڭ مەقسىتى نېمە، غايىسى نېمە، ئۇنى بىراز ئاڭلاشقا باشلىدى. لېكىن بۇنى بىز يېتەرلىك دەپ ھېسابلىمايمىز. بۇ تېخىمۇ كۈچلۈك بولۇشى كېرەك. بىز ئۆزىمىزنى مەيلى ئىسلام دۇنياسىدىكى مەملىكەتلەر بولسۇن، بۇ خەلقلەر يەنە بىزگە ھېسداشلىق قىلىدۇ. بۇنىڭ ھاكىمىيەتلىرى بەلكىم مەلۇم مەقسەت، ئىقتىسادىي مەنپەئەتلەر يۈزىسىدىن خىتايغا نېمە قىلغان بولسىمۇ، يەنە ئۇلارنىڭ ئاساسىي خەلقىنىڭ قەلبى بىز بىلەن بىللە. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ پائالىيىتىمىزنى، بۇ شەرقىي تۈركىستاندا پائالىيىتىمىزنى تېخىمۇ كۈچەيتىشىمىز كېرەك. تەشۋىقاتىمىزنى كۈچەيتىشىمىز كېرەك. مەيلى پۈتۈن دۇنيادا ھەر يەردە ياشاۋاتقان تەشكىلاتلار بۇ پائالىيەتنى كۈچەيتىشى كېرەك. ئىسلام مەملىكەتلىرىگىمۇ ئاڭلىتىشىمىز كېرەك، باشقا دۆلەتتىكى ئىنسانلارغىمۇ ئاڭلىتىشىمىز كېرەك. بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ئىنسانىيەت مەسىلىسى. بۈگۈن ئىنسانىيەتنىڭ شەرىگە قىلىۋاتقان بىر داغ، بىر ھۇجۇم. بۇ يالغۇز شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەسىلىسى ئەمەس. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەسىلىسى ھەل بولسا، دۇنيا تىنچلىقىغا بۈيۈك تۆھپە بولىدۇ. بەلكىم دۇنيادىكى بۇ دىكتاتور كۈچلەرگە بۈيۈك بىر زەربە بولىدۇ. دۇنيانىڭ دېموكراتىيە، ئىنسانىي ھەق-ھوقۇقلارغا قاراپ مېڭىشىغا بۈيۈك بىر ھەسسە قوشىدۇ بۇ ئىش. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا بىز بۇ خىزمەتلىرىمىزنى كۈچەيتىشىمىز كېرەك. مەن بۇنىڭدىن يەنە بىر ئاي ئىلگىرى مەن ئاۋروپادا ئىدىم. مەن بۇ ئاۋروپادىكى بىر ئىككى دۆلەتنى زىيارەت قىلدىم. سوڭرا بۇ بېلگىيەنىڭ بريۇكسېلدىكى بۇ نامايىش، ئۆكتەبىرنىڭ 1-كۈنى بىزنىڭ بۇ ئاسارەتكە چۈشۈشىمىزنىڭ 70 يىللىق نامايىشىغا قېتىلدىم. شۇ ۋاقىت بىز بىر ئوتېلگە چۈشكەن ئۇ يەردە. ئوتېلدىن يەنە بىر تۈركلەر جايلاشقان بىر رايون بار ئىكەن. يا تاماق-پاماق ئىشلىرىمىزنى قىلايلىق دەپ، شۇ يەرگە يۆتكىلىدىغان بولۇپ، ئوتېلدىن بىر تاكسى چاقىرىپ بەر دېدۇق. ئۇ ئوتېلدىكى، شۇ بېلگىيەدىكى بىرسى بىر تاكسىنى چاقىردى. چامادانلىرىمىزنى قويۇپ قويساق، ئۇ تاكسى كېتىۋېتىپ، «سىلەر كىم ئۇ؟» دەپ سورىدى. «نەدىن كەلدىڭلار؟» «بىز تۈركىيەدىن كەلدۇق» دېدى. «مىللىتىڭلار نېمە؟» «بىز ئۇيغۇر» دېدۇق. دېسەك، «ئاللا، ئاللا، سىلەر ناھايىتى ئېغىر ئەھۋالدا ياشاۋاتىسىلەر. بىلىپ تۇرۇۋاتىمىز، بىزنىڭ يۈرىكىمىزمۇ ئاغرىۋاتىدۇ بۇنىڭغا. ئاللا سىلەرگە ياردەمچى بولسۇن.» تاكسى شوپۇرىنىڭ گېپى. شۇ يەرنىڭ بىر يەرلىك خەلقى دېمەك. يەرلىك خەلقى ئەمدى. بۇنى ئەمدى بىز ئۇقالمىدۇق. ھەر ھالدا شۇ بېلگىيەنىڭ ۋەتەندىشى. بېلگىيە ۋەتەندىشى. بۇ يا بېلگىيەلىكمۇ، يا بىر قالغان مۇسۇلمان دۆلەتلىرىدىن كېلىپ شۇ يەرگە يەرلەشكەنمۇ؟ شۇ ۋاقىت ئۇنى بىز سوراپ ئۈلگۈرمىدۇق. چۈشۈپ، ئۇنىڭدىن پۇل تەڭلىسەك، قەتئىي ئالمايمەن دېدى. «ئاللا، ماڭا داغ قىلىپ قويۇڭلار» دېدى. «ماڭا داغ قىلىپ قويۇڭلار. سىلەرنىڭ ئەھۋالىڭلار ناھايىتى ئېغىر. مەن شۇنىڭغا ناھايىتى ئېچىنىمەن، ئۇيقۇم بۇزۇلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن» دەپ، ئۇنى تەڭلەپ شۇنچە قىلساقمۇ، «ياق، ئالمايمەن.» بۈگۈن ئۇيغۇرنىڭ مەسىلىسى، دېمەك، ئاددىي شوپۇرمۇ بۇنى چۈشىنىپ، بۇنى بىزگە تەشۋىق قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ بىر ياخشى ئەھۋال. بۇنى راۋاجلاندۇرۇشىمىز كېرەك. شۇ تەشۋىقاتىمىزنى، ئاڭلىتىشنى كۈچەيتىمىز. زېرىكمەسلىكىمىز لازىم بۇنىڭدىن. يەنى بۇ بىرىنچى ئىشىمىز. ئەمدى بىز ئالدىمىزدا يەنى مۇنداق قىلىمىز، خەلقئارانىڭ ياردىمى بىزگە مۇھىم. ئەمدى خىتايمۇ ئەمدى دۇنيادا چوڭ دۆلەتنىڭ بىرى. يولىمىز مۇشەققەتلىك، يولىمىز ئۇزۇن. ئاللانىڭ تەقدىرى بىلەن تۈشۈكسىز ئىش بولۇپ قېلىشى مۇمكىن. لېكىن بىراز يەنە جەريان ئېلىشى مۇمكىن. ھەر ئىككى نەرسىگە بىز تەييارلىق قىلىشىمىز لازىم. بەزەنلەر دەيدىكەن، پالانلا مۇنداق قىلدى. نېمە بولدى بۇ؟ ھېچبىر نەتىجە چىقمىدى. ئۇنداق ئەمەس. نەتىجە بار. بۈگۈن دۇنيانىڭ نەچچە دۆلەتلىرى بىرلىشىپ خىتايغا ئاگاھلاندۇرۇش بېرىۋاتقىنى شۇ نەتىجە. شۇ بىزنىڭ كۈرىشىمىزنىڭ نەتىجىسى. بولمىسا ھەممىمىز ئۇخلاپ يېتىپ جىم بولۇپ، خەلقىمىز نېمە بولسا بولسۇن دەپ ياتقان بولساق، ئۇنداق بولمايتتى. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئەمدى بىز ھېلىقى ئاللا تائالامۇ دەيدۇ، غەيرەت قىلىش كېرەك، چىدىشىش كېرەك، ھەرىكەت قىلىش كېرەك. بۇنىڭدىن ئاللا تائالامۇ شۇنىڭغا قارىتا ياردەم بېرىدۇ. ئەگەر ئۆزىنىڭ بىر دەردىنى، ئۆزىنىڭ نېمىسىنى چىقىش يولى ئىزدىگەن بولسا، شۇنىڭغا دۇئا قىلسا، ئاللا تائالا ئۇنىڭغا چىقىش يولى بېرىدۇ. ئەمما ئۈزۈم پىچ ئاغزىمغا چۈش دەپ يېتىپ، ئاللا قىلىپ بەرسۇن دېسە، بۇ دۇئامۇ ئىجابەت بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بەزىلەر بار، ھېلىقى بۇ داۋادىن ئۆزىنى قاچۇرۇش ئۈچۈن، بۇنىڭ كۈچىمىز يېتەمتى خىتايغا؟ بۇ ئاللا ئۆزى بىزنى قىلىپ بەرسە بولىدۇ، بۇنى ئەمدى بىكار دەيدۇ. بۇلار ئەمدى ئومۇمەن بىر ئۆزىنى قېچىشقا مۇشۇ داۋادىن بىر باھانە. بۇ ئىنسانلارمۇ ئويغىنىشى كېرەك. ھازىر شەرقىي تۈركىستاندا مۇشۇ مۇھاجىرەتتىكى ئادەملەرنىڭكى بىرەردىن تۇغقىنى، بىرەردىن ئائىلىسىنىڭ بىرسى قولغا ئېلىنمىغان، سىلەرگە سولىنىدىغان ئادەم يوق. ئۇنداق ئادەملەر، ئۇنداق ئائىلە ئاز. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا بۈيۈك غەيرەت قىلىشىمىز لازىم، تەشۋىقاتىنى كۈچەيتىشىمىز كېرەك، بۇ دۆلەتلەر بىلەن ئالاقىمىزنى كۈچەيتىشىمىز كېرەك، ئەھۋالىمىزنى تېخىمۇ تولۇق ئاڭلىتىشىمىز كېرەك. بۇ بىرىنچىسى بىزنىڭ. ئىككىنچىسى، بىز ئادەم يېتىشتۈرۈشىمىز كېرەك. ئادەم مەيلى دىنىي جەھەتتىن بولسۇن، مەيلى ئىلمىي پەن جەھەتتىن بولسۇن، بىز ئادەم يېتىشتۈرۈش كېرەك. بىزنىڭ ھازىر بۇرۇنقى ئىنقىلابلىرىمىز نېمە دېسە، بىزنى ئوقۇشتىن مەھرۇم قىلغان. بىزنىڭ ھەممە تەرىپىمىزنى تاقىۋېلىپ، چەتكە ئادەم چىقارمىغان. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ۋاقتىدىكى مۇشۇ ئىنقىلابتا قەھرىمانلىق كۆرسەتسەكمۇ، بىز جوزىلدا يېڭىلىپ قالغان. ئاشۇنىڭ ئالدام خالتىسىغا بىز ئالدىنىپ قالغان. مۇشۇنىڭ، ئەگەر بىز بۇنىڭ بىرىنچى ئىشىمىز، بىز مۇشۇ ئىككىنچى بىر مۇھىم ئىشىمىز ئادەم يېتىشتۈرۈش، ياشلارنى يېتىشتۈرۈش. ھەر قايسى پەنلەردە، ئاتوم، يادرو پەنلىرىدە، پۈتۈن پەنلەر، قانۇن، دىپلوماتىيە، ھەممە ساھەدە ئادەم يېتىشتۈرۈشىمىز كېرەك. دىنىي جەھەتتىمۇ ياخشى ئالىملارنى يېتىشتۈرۈشىمىز كېرەك. بۇ بىزنىڭ ئىككىنچى بىر تەييارلىق مانا مۇشۇ. ئۆزىمىز ئادەم بولمىسا، بىر كادىر بولمىسا، بۇ بىزنىڭ ئىشىمىز ياخشى بولمايدۇ. قۇرۇغاندا بىز تەييارلىقسىز قېلىپ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىككىنچى بىر مۇھىم ئىش. ئۈچىنچىسى، مۇشۇ بىز ئۆزىمىز ئېلىپ بارغان ئىنقىلابلارنىڭ. بىز مەسىلەن، بۇ خىتاينىڭ، مەن يۇقىرىدا ئېيتتىم، مانجۇ خىتايلارنىڭ مۇستەملىكە چۈشۈپ قالغىنىمىزغا 260 يىل بولدى. 260 يىل جەريانىدا بىز 450 قېتىمدىن بىر ئىنقىلابنى، قوراللىق ئىنقىلابنى قىلىپ، بۇنى ئالتە قېتىم مەملىكىتىمىزدىن ھەيدەپ چىقاردۇق. ما 20-ئەسىرنىڭ بۇ بىرىنچى يېرىمىدىكى ئىنقىلاب، شۇ ئىككىسىنى قوشقاندا بىز ئالتە قېتىم خىتايلارنى ھەيدەپ چىقىرىپ، مانجۇ خىتاي مۇستەقىللىق بايرىقىمىزنى تىكلىگەن ۋۇجۇدقا. بىز تارىختىن بېرى 12دىن ئارتۇق ئىمپېرىيە، چوڭ ھەم دەۋلەتلەر قۇرغان بىر خەلق. بىزنىڭ دەۋلەت قۇرماي، بىز بۇ داۋاملىق مۇنداق ئۆتكەن ئەمەس. خىتاينىڭ ئۇ ئەزەلدىن بىزنىڭ تۇپرىقىمىز. ۋاي، خەن سۇلالىسىدىن تارتىپ بىزنىڭ بولۇپ كەتكەن ھەممىسى بۆھتان، ھەممىسى ئالدامچىلىق. بۇ ئۇنداق ئىش يوق. بۇ تارىخىي پاكىتلار بۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ جەھەتتە، دېمەك، بىزنىڭ مۇشۇ كۈرەش تەجرىبىلىرىمىزنى، مۇشۇ 260 يىل ۋە يا يېقىنقى 100 يىل، بىزنىڭ يېقىنقى 100 يىلدا بىزنىڭ مۇھاجىرەتتىكى بىر كۈرەش سېپىمىز ئېچىلدى. مۇشۇ كۈرەشلىرىمىزنىڭ تەجرىبە ساۋاقلىرىنى، نېمە ئۈچۈن بىز ئالدىنىپ بۈگۈنگە چۈشۈپ قالدۇق؟ بۇنى ياخشى تەجرىبىلىرىنى خۇلاسىلاپ، بىز بۇنى ئەۋلادلارغا، خەلقىمىزگە بۇنى ئاڭلىتىشىمىز لازىم. بولۇپمۇ ياش نەسىللەرگە، مەسىلەن، مۇھاجىرەتتە بولسۇن، مەملىكەتتە بولسۇن، بولۇپمۇ مۇھاجىرەتتە ياش نەسىللەرگە ئۆزىمىزنىڭ كىملىكىمىزنى، تارىخىمىزنى، كۈلتۈرىمىزنى بۇلارغا ئاڭلىتىشىمىز لازىم. مۇشۇ كۈرەشلەرنىڭ تەجرىبە ساۋاقلىرىنى ئاڭلىتىشىمىز لازىم. مەسىلەن، ھازىر بەزى ياخشى ئىشلار بار. مەسىلەن، تىل نېمىلىرى ئېچىلدى. مەسىلەن، مېنىڭمۇ نەۋرىلىرىم ئاشۇ ئۇيغۇرچە كۇرسقا بېرىپ، يەكشەنبە كۈنلىرى ئۇيغۇر تىلىنى ئۆگىنىۋاتىدۇ. بىز مۇشۇ يەردە تۇغۇلغان بالىلارنىڭ ھەممىسى، بىز شەرقىي تۈركىستانلىق ئىكەنمىز. بىز تۈركىيە تۈركچىسىنى ئۆگىنەيلى، باشقا ئىنگلىز، نەچچە خىل تىل ئۆگىنىش ئىنسانغا ناھايىتى پايدىلىق نەرسە. لېكىن ئۆزىمىزنىڭ تىلىنى ئۇنتۇماسلىقىمىز لازىم. بىزگە دەرھال بىر ئىش بولۇپ قالسا، مەملىكەت دەرھال بىر بىزنىڭ ئىستىقلالىمىز قازىنىپ ئىش قىلىدىغان بولسا، مۇ يەردە بارغانلار ئۇ يەردە ئەمدى تۈركچىسىنى سۆزلەپ، ئىنگلىزچە سۆزلىسە، ئۇ ئادەم ئۇقالماي بىراز ئاۋارە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ بىر بالام بار، مۇشۇ يەردە تۇغۇلغان. ئۆيدە بىز قەتئىي ئۇيغۇرچە سۆزلەيمىز. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ بالام خۇددى ھازىر قەشقەردىن كەلگەن ئادەمدەك سۆزلەيدۇ. ئۆزى ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈردى. تۈركنىڭ ئارىسىغا كىرسە، تۈركمۇ ئۇيغۇرمۇ ئۇقالمايدۇ. شۇنداق ئەمدى. ئۇيغۇرچىنى ناھايىتى ياخشى سۆزلەيدۇ. شۇ يەرنىڭ يېزىقىنى ئۆگىنىش كېرەك. ئاشۇ ھازىر قوللىنىۋاتقان يېزىقىمىزنى ئۆگىنىشىمىز كېرەك. ئۇنىڭدىن نۇرغۇن ماتېرىياللار، ئۇنى كۆرۈشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ جەھەتتە بىز تۈرلۈك كۇرسلار، تۈرلۈك ئۆزى ھەر تۈرلۈك ئوقۇش نېمىلىرىنى ئېچىپ، بىز مۇشۇ ياش ئەۋلادلىرىمىزغا مىللىي كىملىكىمىز، تارىخىمىز، تارىخىي كۈرەشلىرىمىزنىڭ تەجرىبە ساۋاقلىرىنى ئاڭلىتىپ، ئۇلارنى خەۋەردار قىلىشىمىز لازىم. چۈنكى كېلەچەكنىڭ ئىگىسى ئۇلار. شۇلار بولمىسا بولمايدۇ. ئەمدى شۇنىڭدىن باشقا مۇقەددەس ئىسلام دىنىمىز، بۇمۇ مۇھىم. مۇشۇ دىنىمىزدا مۇھىم ئالىملارنى يېتىشتۈرۈشىمىز كېرەك. مۇھىم ئىنسانلارنى يېتىشتۈرۈشىمىز كېرەك. بىزنىڭ كۈلتۈرىمىزنىڭ ئىچىدە بۇ دىنىمىز مۇھىم ئورۇندا تۇرىدۇ. يۇغۇرۇلۇپ كەتكەن ئۇنىڭ بىلەن. ئەمدى ئۇنىڭدىن باشقا يەنە بىر دەيدىغان نېمە، بىرلىك، ئىتتىپاقلىق. بىرلىك، ئىتتىپاقلىقىمىزنى كۈچەيتىشىمىز كېرەك. ھازىر مەسىلەن، دۇنيادا نۇرغۇنلىغان جەمئىيەت، ۋەقىپ تەشكىلاتلىرىمىز بار. لېكىن ئومۇمەن ئېيتقان ۋاقىتتا ئىتتىپاقلىق ياخشى، لېكىن پروبلېما بارمۇ؟ يوق ئەمەس، پروبلېمىلار بار. بىرىمىزنىڭكىنى بىرىمىز ياراتمايمىز. ھەممىمىز بىر-بىرىمىزگە دەستەك بەرمەيمىز. شۇنداق ھازىر بۇنىڭدا ئىككى سەۋەبى بار. بىرسى ئۆزىمىزنىڭ بەزى ئادەملەر مەنمەنلىك، ئۆزى بىلگەنلىك، مەن ھەممىنى بىلىمەن، ئاكاڭ قارىغاي بىرىنچى، ھەممە ئادەم مېنىڭ پىكرىمگە ھۆرمەت قىلىشى كېرەك دېگەن ئانداق مەنمەنلىكنى قىلىدۇ. شۇنىڭ نەتىجىسىدە ئىتتىپاقلىق بۇزۇلىدۇ. ئەمدى ئىككىنچى بىر ئامىلى تاشقى ئامىل. خىتاي ھاكىمىيىتى جىم ياتمايدۇ. ھەر خىل ئۆزىنىڭ جاسۇسلىرىنى دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ئۇيغۇرلار بار يەرگە، شەرقتە بار يەرگە ئەۋەتىپ يەرلەشتۈرگەن دۇرۇم مەۋجۇت. ئۇلار ھەر خىل يوللار بىلەن بىزنىڭ ئىتتىپاقىمىزنى بۇزۇش، پىتنە-ئىغۋا پەيدا قىلىش ئۈچۈن ئۇرۇنىدۇ. مەسىلەن، ئۇنىڭ ئۈچۈن بىز مەيلى دۇنيانىڭ نېرىدە بولسۇن تەشكىلاتلار بىرلىككە كېلىشىمىز كېرەك، بىر-بىرىمىزنى قوللىشىمىز كېرەك. ئارىمىزدىكى شۇ خىتاينىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلغان جاسۇس، ئىغۋاگەرلەرگە قاتتىق زەربە بېرىپ، ئارىمىزدىن ئورۇن بەرمەسلىكىمىز لازىم. بۇ بىزنىڭ بىرىنچى ۋەزىپىمىز. ئەگەر بىز ئۇنى تازىلاپ تۇرمىساق، كېلەچەكتە دۆلەت قۇرۇپ، ئاشۇ يەنە چىقىپ، دوقۇپ بىر داموللام شاپتۇلغا ئوخشاش، ئۇنى ئۇنىڭغا، بۇنى بۇنىڭغا سوقاشتۇرۇپ، بىزنىڭ تارىخىمىزدا ۋەيرانچىلىقنى پەيدا قىلغاندەك، يەنە ۋەيرانچىلىقلىق ئادەملەر يېتىلىپ قالىدۇ. ئۇنىڭ ئالدىنى ئېلىشىمىز لازىم. مەسىلەن، ھازىر بىز 2004تە بىز سۈرگۈندىكى ھۆكۈمەتنى قۇرغان ئامېرىكىدا. بىز بۇنى شۇ ھازىرغا قەدەر سەككىز قېتىملىق ئومۇمىي چوڭ يىغىننى ئۆتكۈزدۇق. بۇنى تەشۋىق قىلدۇق دۇنياغا. نۇرغۇن دۇنيا قۇرۇلغان ۋاقتىدا كۆپ دۇنيانىڭ ئاژانسلىرى بۇنى خەۋەر بەردى. شەي ياپتى، ئەمما، ئەلۋەتتە، بۇنىڭدا قازىنىلغان ئىشلىرىمۇ بار، يېتەرسىزلىكىمۇ بار. ھازىر بۇ 2015-يىلى ياپونىيەنىڭ توكيودا بىز يەتتىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ توپلانتىسىنى ئۆتكۈزگەن. ئۇنىڭدا ئەمدى بىز ما كونىلار، 2004تە خىزمەت ئالغانلار، بەزىلىرىمىز يېشىمىز 75نىڭ ئۈستىدە بولۇپ قالغان، بەزىلىرىمىز 80گە يېقىنلىشىپ قالغان. ما ياشلار بۇنى ئۈستىگە ئالسۇن بۇنى. بىز ئارقىسىدا تۇرۇپ، بۇلارغا مەدەت بېرەيلى، ياردەم بېرەيلى دەپ، بەزى ياشلارنى نېمە قىلساق، بۇ ياشلار ئەمدى ئاپىرىپ، مۇشۇ بىر ئىككى يىلدىن بېرى بۇنىڭدا خىتاينىڭ بۇزغۇنچىلىقلىرى بار. مىللەتچىلىك توپىنى ئورنىۋېلىپ، ئىچىگە كىرىۋالغانلار دەگدە سېلىپ بىر-بىرىگە قىلىۋاتقان ئىش بار. ھازىر ئۈچ ھۆكۈمەت پەيدا قىلىش ئەھۋالى بولدى. تۈركىيەدە بىرسى، كانادادا بىرسى، ئامېرىكىدا بىرسى. بۇ ناھايىتى خاتا ئىش بۇ. ئەمدى بىز ئۇنىڭغا، بىز شۇ بۇرۇنقى ھۆكۈمەتنى قۇرغۇچىلار بىر بايانات ئېلان قىلىپ، بىرلىشىڭلار، بىر يەرگە كېلىڭلار. ئۈچ ھۆكۈمەت بولماي نومۇس بۇ. نومۇس بۇ. بىز خەلقىمىزگە نىسبەتەن قىلىنغان ھاقارەت. مۇشۇ ئىشتا كىمدە كىم مۇنداق يولنى تۇتىدىكەن، بۇ مىللەت بۇ دۇنيادىن، ئۇ دۇنيادىن ئالدىن ھېساب ئالىدۇ. بىرلىشىش كېرەك. ئوتتۇرىمىزدىكى بەزى مەسىلە بولسا، مەن بىرىنچى، مېنىڭ پىكرىم ئاساس قىلماي بىرلىشەيلى، كېلىشەيلى، ئىتتىپاق بولايلى دەپ بىز بىر باياناتنى ئېلان قىلدۇق. ھازىر ھەم شۇنىڭغا تىرىشىلىۋاتىدۇ. بەلكىم بۇ ئىنشائاللا بۇلار بىر بىرلىككە كېلىپ، ھۆكۈمەت بىر بولا، خەلقىمىزنىڭ سايلىمى بىلەن چىرايلىق بىر نېمە ئالا. ئەمدى بۇنى نېمە بولسا بولسۇن، بىز يەنى بۇ تەشكىلاتلار، ئۇ بۇ دېدۇق، ھەممىسى شەرقىي تۈركىستان داۋاسى قىلغان تەشكىلاتلار بىر-بىرىنى قوللىشى كېرەك، بىر-بىرىنى ھىمايە قىلىشى كېرەك. ئارىمىزدىكى بۇ تۈرلۈك نىقابلارغا ئورىنىۋالغان خىتاينىڭ ئادەملىرىگە سەگەك بولۇشىمىز لازىم. بىزنى بىرلەشتۈرمەيدۇ، بىزگە پىتنە-پاسات قىلىدۇ. بۇرۇن خۇددى ئابدۇغوپۇر شاپتۇللۇق، ئابدۇغوپۇر داموللام دېگەن ئادەم شېڭ شىسەينىڭ يېقىن شپىيونى ئىدى. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى ئاشۇ 33-يىللىق ئىنقىلابتىن بىردەم تۆمۈر سىجاڭنىڭ يېنىغا بېرىپ، قىرغىز ئوسماننى، ئوسمان ئېلىنى يامانلاپ، ئاشۇ يوقىتىۋەتمىسىڭىز بولمايدۇ دەپ. ئوسمان ئېلىگە، تۆمۈر سىجاڭنى يوقىتىۋەتمىسەڭ، سېنىڭكىنى ئىگىلەۋالىدۇ دەپ، مۇنداق قىلىپ پىتنە-پاسات قىلىپ، شۇ ۋاقىتتىكىمۇ بىرلىك ئىتتىپاقلىق بىزگە زەرەر بەرگەن. ھەتتا شېڭ شىسەي ئۇنىڭ ھېلىقى كىتابلىرىغا بېغىشلىما يېزىپ بەرگەن. ئۇنى كىتابلىرىنى چوڭ باستۇرغان ئۇنىڭ كىتابلىرىنى. شۇ ۋاقتىدا ئۇ ئەمدى ھېچقانداق ئىزاھات تارتماي، ئەمدى مۇشۇ ئاللا تائالا ئەمدى مۇشۇ ئەڭ ئاخىرقى پەيغەمبەر دەپتىكەن مەمەت ئەلەيھىسسالامنى. بولمىسا مۇشۇ شېڭ شىسەي پەيغەمبەر بولۇشقا تېگىشلىك ئادەم ئىدى دېگەن. شۇنىڭ بىلەن بۇ ماھمۇد مۇھىت، گېنېرال ماھمۇد مۇھىتنىڭ قۇلىقىغا يەتكەن. شۇنىڭ بىلەن بۇ مانا شۇ ماھمۇد مۇھىتنىڭ پات-پات كېلىپ نېمە قىلىدىكەن. مۇشۇ كۈنى ئەمدى بۇنى ئۆزىدىن ئاڭلىغاندىن كېيىن، داموللام، مۇنداق بىرسى، مۇشۇ بىزنىڭ دىنىمىزدا بولمىغان بىر كۇپپارنى پەيغەمبەر بولۇشلۇققا لازىم ئادەمتى، مۇشۇ لايىق ئادەمتى دېسە، نېمە قىلماق لازىم؟ ئۆلتۈرۈش لازىم. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ ئەسكەرلىرىدىن ئىككىنى ياۋا كۆۋرۈككە ئاستىغا نېمە قىلىپ، شۇ داموللام ماھمۇد مۇھىتنى زىيارەت قىلىدىكەن، ئۈرۈمچى چاغ زىيارەتكە بارىمەن دېگەندىكىن، ناماز شامنى ئوقۇپ كەلسىلەر دەپ، خۇپتەندىن ئۆتكۈچ تۇتۇپ تۇرۇپ، يەنى ئۇلار شەھەردىن چىقىپ، ئەمدى ئۆلتۈرەمەن، مۇناپىق دەپ تۈمەن دەرياسىغا تاشلىۋەتكەن ئۇنى. مانا شۇنىڭ قىلىۋاتقان زىيىنىمۇ ناھايىتى چوڭ ئاشۇنىڭ ئەمدى. ئۆزى ھېلىقى دىنىي نىقابقا ئورىنىۋالغان. ۋاي داموللام، ۋاي بۇ ئۆلىما دەپ ھەممە ئادەم نېمە قىلغان. مانا مۇنداق. شۇنىڭ ئۈچۈن بىز مۇنداق ئادىل بولۇشىمىز كېرەك، بىرلىك ئىتتىپاقىمىزنى كۈچەيتىش كېرەك. ئەمدى مەسىلەن، بىز تۈركىيەدە ياشاۋاتىمىز. ئەمدى مەن، مەسىلەن، بۈگۈن 37 يىلدىن ئېشىپ قالدى مېنىڭ تۈركىيەدە تۇرۇۋاتقىنىمغا. مەن تۈركىيەدە بولۇپ، مەملىكەتتە بولۇپ، 50 يىل ئۇنىۋېرسىتېتتا ئۇستازلىق قىلدىم. ئەمدى تۈركىيەمۇ قولىدىن كەلگەننى قىلدى. لېكىن ھۆكۈمەت دېگەن ئۆزگىرىپ تۇرىدۇ. خەلق مەڭگۈلۈك. بۇ خەلقنىڭ ھەممىسى تۈرك خەلقى، بىز ئەشەدىن كەلگەن. بۇ يەنى ئىككىنچى ئانا ۋەتىنىمىز دېگىنىمىزنىڭ سەۋەبى، بىرىنچى ئانا ۋەتىنىمىز ئوتتۇرا ئاسىيا، تۈركىستان. مەكىر ئىككىنچى ئانا ۋەتەننى قۇردۇق دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى بۇ خەلق بىزگە ئەمدى ئىشقىلىپ جىق، يەنى ھۆكۈمەت بولسا قولىدىن كەلگەن ئىشلارنى قىلدى. ئەمدى ئەكسىكلىك بارمۇ، يېتەرسىزلىك بارمۇ؟ بار. لېكىن بۇنىڭمۇ بىر كۈنى تۈزۈلۈپ كېتىدىغانلىقىغا بىز ئىشىنىمىز. ئەمدى بەزىلەر مۇشەدىن تۇرۇپ، مۇشەدىن نېمە قىلىپ، مۇشەدىن ئاۋروپا ئۇ يەرگە كېتىپ، ھازىر تۈركىيەنى قارىلايدىغان مۇنداق خاتا ئىشلارغا كىرىۋاتىدۇ. ئۇ قانداق نانكورلۇق بولىدۇ، ئۇنداق قىلمىسۇن. شۇلار مۇشەدە نەچچە يىل ياشىدى. مۇشەدە تۇرۇپ ئەمدى كاناداغا كەتتى، مۇشەگە كەتتى. ئۇنىڭ ئۈچۈن بىز تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭمۇ بەلكىم بىزنىڭ ئىشىمىزگە بىر كۈن ئوچۇق ئوتتۇرىغا چىقىپ، تېخىمۇ ئوبدان دەستەك بېرىدىغان كۈنلەر كېلىدۇ. خەلق مۇھىم. بۇ سايلام بىلەن بولىدۇ ھەر ئىش. خەلق مۇھىم بولغاندىن كېيىن خەلققە ئىشىنىشىمىز كېرەك. تۈرك مىللىتىگە ئىشىنىشىمىز كېرەك. ئۇنى قوللىشى، قىلىشىمىز كېرەك. بۇنى ئەمدى ئاخىرقى نەرسەم دەپ بۇنى ئېيتىپ قويىمەن. ئومۇمەن بىز ھازىرلىق بولۇشىمىز كېرەك. بەلكىم ئاللانىڭ تەقدىرى بىلەن خىتاي گۈمبۈرلەپ چۈشۈپ، بىزنىڭ بۇ، شۇنىڭغا بىز نېمە ئىش قىلىمىز؟ ھەممە جەھەتتىن، تەشكىلىي جەھەتتىن، ئادەم مەسىلىسى جەھەتتىن، ئىدېئولوگىيە جەھەتتىن، ھەر جەھەتتىن تەييارلىقىمىز پۇختا بولۇشى لازىم. جانابى ئاللا بىزگە تېز پۇرسەتتە ئۆزىنىڭ ھۆرىيىتى ۋە ئىستىقلالىمىزنى قازىنىشقا نېسىپ ئەيلىسۇن. بۇ ئىككى جۇمھۇرىيەتنى قۇتلىغان جامائەت، ئەلۋەتتە، ئۈچىنچى جۇمھۇرىيەتنى قۇرۇش ئۈچۈن پىداكارلىق بىلەن بىز ئۆز كۈرەشلىرىمىزنى ئېلىپ بېرىشىمىز ناھايىتى مۇھىم دەپ ئويلايمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن ئۇستاز. يۇقىرىدا ناھايىتى مۇھىم تېمىلارنى بىزگە يورۇتۇپ بەرگەن بولدىڭىز. ئاللا سىزدىن رازى بولسۇن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ئۇيغۇر تىۋى قانىلىمىزنىڭ ئىككى جۇمھۇرىيەت قۇرغانلىق مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزگەن بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئاخىرىدا يەنە بىر قېتىم بىز تۈركىيە تراكىيە ئۇنىۋېرسىتېتى پەن ئەدەبىيات فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، ھۆرمەتلىك پروفېسسور دوكتور سۇلتان مەھمۇت قەشقەرلى ئۇستازىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ھەممىڭلارنى ئاللاھقا تاپشۇردۇم. ئاللاھقا ئامانەت.